Comment vivre dignement lorsqu'on perd ses repères? Comment être solidaire lorsqu'on est oublié ou marginalisé? Comment assumer des responsabilités qu'on ne connaît pas? Qu'il existe autant de paradoxes dans la ville blanche ne choque plus personne. Nous sommes en face d'une société de schizophrénie, coincée entre la religion, les traditions et le besoin de modernité. Aujourd'hui, les plus touchés sont les jeunes, n'ayant aucune visibilité sur leur avenir, ne disposant d'aucune aide pour les accompagner. Rêver ne semble plus suffisant. Lorsque l'on démarre dans la vie, il faut être lucide, les temps sont durs. Mais que pouvons-nous faire pour notre Casablanca? Quelles actions doit-on entreprendre? Avec un taux de chômage qui ne reflète en rien la réalité, un indice de confiance qui baisse constamment et des médias qui n'arrangent pas les choses. C'est dans les prisons ou la rue que nous retrouvons tous ces jeunes espoirs. Alors il serait peut-être temps de se réveiller et prendre le temps d'y penser. Les jeunes représentent 30% de la population marocaine et plus de la moitié d'entre eux ne sont ni scolarisés ni actifs. Ils sont à peine 1,6% à adhérer à un parti politique et 6% à œuvrer pour une association. Autant de potentiel que leur désintérêt pour le futur de leur ville, de leur pays et leur vie. Étant la plus grande ville du Maroc, c'est à Casablanca qu'incombe la responsabilité de donner l'exemple, de les orienter vers le chemin au pavé jaune. Bonjour à tous et bienvenue sur Nadarek, l'émission qui donne la parole à ses invités. Aujourd'hui, nous allons parler de la responsabilité des jeunes pour notre ville, pour notre pays. Il s'agira aussi de dignité dans la ville, comment vivre dignement. Et on parlera aussi de solidarité. Pour cela, nous avons ce matin nos deux chroniqueurs, Kauchar et Hachim. Bienvenue. Bonjour. Bonjour. Nous avons aussi comme invités deux danseurs, Zakaria et Amin. Bonjour, salut. Alors, petit parcours des deux. Zakaria Rojdi, 22 ans, étudiant en master en ingénierie culturelle. Il est danseur pour Maroc Kings. Ensuite, nous avons Amin Moussaoudi qui a aussi 22 ans. Il est danseur pour les 641 et Morocco Kings. Il a étudié à Lorient. Ils ont participé à quelques événements connus, notamment en Turquie pour l'UFB, à la Parole Urgente à Casablanca et les Fashion Days de Marrakech. Tout de suite après viendra le débat. Donc Hachim va lancer le débat, on va en parler un peu plus. Hachim. Bonjour, je souhaite la bienvenue aux invités. Pour lancer le débat, on commence. Je vais vous demander une question basique. Comment voyez-vous Casablanca et qu'est-ce qui la caractérise? Casablanca, c'est la plus grande ville au Maroc. C'est la première chose. La deuxième, c'est une grande métropole. Mais ce qui la caractérise en ce moment, c'est le taux de criminalité, la pollution et voilà, les problèmes des jeunes et tout. Pour moi, Casablanca, c'est là où je suis né. Je la connais plus que d'autres gens qui en parlent sur les médias et tout, parce que ça, c'est pas vraiment la vérité. Zakaria. Oui, je crois que on partage le même point de vue. Pour moi, Casa, c'est la double capitale économique et capitale d'hip-hop. On se connaît depuis longtemps. Moi et Amine, et connaît tous le potentiel que Casa connaît au niveau d'hip-hop, que ce soit de la danse, rap, graffiti, etc. On a parlé de Casablanca en général. Pour y remédier à tout ça, comment pouvez-vous définir une ville qui se respecte? Une ville digne. Une ville digne. ما عرفتش كيفاش غادي نشرحها مي اون فيل دين كتدخل فيها بزاف ديال الحوايج. اول حاجه هي ديجا لو ريسبي ديال لونفيرونمون ديال الناس بيناتهم, respecter la culture et la développer. Et à ton avis, la culture n'est pas respectée à Casablanca? Non. On a un problème, surtout les jeunes, de les jours, qui est un problème où les jeunes sont complexés de leur culture, de leurs origines. كنحاولوا نقلدوا الغرب, كنحاولوا نديروا حوايج اخرين, mais ما كنبداوش من la culture ديالنا pour la développer. Zakaria, qu'est-ce qui nous fait honte de notre culture? Qu'est-ce que les jeunes n'osent pas revendiquer justement de notre culture? Ce qui fait honte, marche, mais كيفاش كتبان لي انا une ville qui se respecte, c'est une ville où chacun de nous respecte داكشي اللي ليه و assume ses responsabilités envers les autres. كيف ما قال امين
باقي لي جون دابا ils sont complexés مع مع لا كولتور ديالهم هذا الوغ دوكو ما كيديفلوباوش وكنبقاو ديما في واحد لو نيفو ما كيحترموش لي دوطخ بزاف. Hatim, quelque chose à ajouter, une autre question? Je dirais, ils ont traité de la dignité en général. On va virer vers un autre volet qui est la solidarité. Je pense que Casa طورات avant كانوا كتلقى في درب شي عايش مع شي بحال عائله واحده في درب واحد. دابا واش باقي هاد الشيء باقي في كازا؟ واش باقي بنادم سوليدار مع بعضياتو؟ عندكم هادشي باقي هادشي ما كيبانش بزاف ولا هذا مي سا اكزيست لا سوليداريتي في كازا سا اكزيست وي وي. احنا انا ديجا شوي دان كارتيي بوبولير دونك دحيم الهرشي زيرو 04 فليفا 04 يعني هادشي كيجيني عادي. لا سوليداريتي باقا عندنا باقا كاينه ولكن على حساب لا كلاس سوسيال. Voilà, c'est ça. Ou à votre avis, là justement, de la solidarité qui est dans les classes, on va dire moyennes, basses, ou qui est chez les gens qui ont plus les moyens de l'être. انا ما كنتش بحال هكا ولكن اون فوا كتكون كتبارطاجي شي حاجه انت وشي واحد عندكم ان بوين كومان هذيك لو طو ديال السوليداريتي راه كيطلع فوالا. حنا كنعرفوا بعضياتنا كنشطحوا مع بعضياتنا كنعرفوا شحال هادي سكيفا ديما كاينه هذيك لا سوليداريتي بيناتنا. Mais les Marocains, moi je trouve qu'ils sont solidaires que dans le pire, c'est-à-dire les quartiers... non mais c'est vrai, parce que dans les quartiers, c'est-à-dire les populaires, ils sont solidaires parce qu'ils ont plus de besoins. Par contre, les quartiers riches, je crois qu'ils n'ont pas ce besoin, ils n'ont pas ce besoin de solidarité. كل واحد سد عليه دارو et... ما كاينش كونتاكت بيناتهم. Oui. On n'en a pas besoin. ما محتاج حتى شي حاجه يعني عنده كل شيء بالنسبه ليه هو راه عنده كل شيء ولكن انا اون فيريتي راه ما عندوش. Alors que c'est un manque. فوالا ديجا حتى ملي كتكون ايسو من ان كارتي بوبولير راه كتكون شي حاجه اللي اونكري فيك من صغرك وهي كاينه معاك. فوالا دونك البنادم عنده كل شيء ولكن ماتيريالمون بارلون ولكن ملي كتشوف ريلاسيونيل كتلقى ساكن 15 عام 20 عام وما عارف حتى جارو ما عارف دونك ما سميتو ما عرفوش. Au-delà de la solidarité des besoins, il y a aussi la solidarité par rapport à ta ville. Que tu trouves ta ville, elle est vraiment sale. Elle pue le matin à Casablanca, ça pue vraiment. Et tu vois d'autres problèmes qui sont au-delà des besoins. Et on a besoin d'être solidaire par rapport à ça. Par rapport aux droits des gens qui ne sont vraiment pas respectés. Moi, hier, c'était un jour de match et je voyais des accidents, mais en face, en live, j'en ai vu deux vraiment très, très impressionnants. Et personne ne s'est arrêté pour aider ces deux gamins qui étaient par terre pratiquement. Donc cette forme de solidarité qui est plus profonde, qui est humaine, pourquoi on ne la voit plus au Maroc? Ou alors, où est-ce qu'elle est? C'est une solidarité humaine, mais pas casablancaise, parce que Casablanca d'abord a fait un cool shit. Il y a de tout, vraiment, de toutes les villes, de toutes les races, de toutes les origines, donc c'est pour ça. Ce qui nous manque, c'est une solidarité humaine, mais une solidarité casablancaise, une vraie, une pure, je crois que ça existe. Une solidarité humaine, عاوتاني راه كتبقى ريلاتيف لكل واحد كيفاش كبر. حيت غادي كل واحد اون فيل كي سي ريسبكت راه كل واحد غادي تبان فيه. انا ما غاديش نلوح الزبل في الزنقه، الاخر ما غاديش يحرق فروج، واحد ما غاديش يعطي رشوه لواحد اخر. المهم كتبقى ديما بحال هكا. عندي دي فالور ودي برينسيپ اللي كبروا معاك واللي عرفتيهم واللي تعلمتيهم من صغرك. Oui, mais la diversité des races et des cultures, c'est ce qui fait ce manque, tu vois, parce qu'on n'est pas éduqués, on n'est pas tous éduqués de la même manière, on n'a pas tous vécu dans le même environnement, donc chacun a, il y a un décalage en fait. Hatim, quelque chose à ajouter? Si on compare entre les deux générations, c'est la nôtre et celle de nos parents, qu'est-ce qu'on peut reprocher à la nôtre? Qu'est-ce qui Vous avait... préférez déjà quelle génération? Celle de vos parents, c'est la nôtre. On peut pas faire le choix علاش حيتاش هما عاشوا في واحد الوقت فوالا كل واحد عن حنا عشنا في وقت اخر وهما ما كانش عندهم الانترنت كيعرفوش لا كولتور بوب. لا نيفو في لا كولتور وداك الشيء جو بريفير سيل دو نو بارون علاش حيت كانت باقيين متشبتين بدوك فوالا لي فالور ديال لا كولتور ديال
ديال الدين ديال بزاف ديال الحوايج كونتريمون على نوتر حنايا دابا اون اي بيردو ما عارفينش شنو غادي نشدو C'est entre le passé et le présent et... فوالا حيتاش occidental aussi. لا تيلي كيديروا لك حوايج ماشي ديال البلاد ماشي فوالا غير مسلسلات وداك الشيء علاش ما يديروا شي حاجه اللي اون ريلاسيون مع لا كولتور ديالنا يعني ديجا غير من هذا الشيء الدري صغير مع موف كيتفرج في التلفازه ولا شي حاجه راه غادي يشوف شي حاجه ماشي ديال الواقع ماشي شي حاجه اللي كاينه يقدر ما يشوفهاش حياته من بعد. ما يقدرش يشوفها من بعد بزاف ديال الحوايج ما غاديش نهضر غير على حاجه وحده ولكن اون جينيرال لي دو جينيراسيون اون بو با لي كومباري علاش حيتاش حنايا في وقت ولي زوبليغاسيون تزادوا فوالا ما بقاتش نفس شحال هادي الناس كانوا كيمشيو كيسافروا تيلقاو خدمه غير هكاك غير غادي غير على الله كيمشي من انا جدي كان في خنيفره جا لكازا ما عنده حتى شي واحد في نهار خدم دار الدار دار كلشي دابا ما دابا واخا تمشي خلاص تمشي ما عرفتش فين كاين. Et à votre avis, est-ce que c'est plus dur ou c'est plus facile d'être jeune en 2014? c'est plus dur bien sûr C'est plus dur. Pareil, je partage parce que إلا كان عندك واحد لي فالور متشبت بهم وكابر فيهم مع داركم في لونتوراج في الزنقه ça n'aide pas à évoluer. Donc, دابا سكي مونك دابا هما دوك لي فالور اللي كانوا شحال هادي عند والدينا Voilà, ولا c'est عندنا ça, c'est ça. وبنادم ما بقاش شاد بنادم ما بقاش شاد في دينه دونك كتشوف ما بقاش شاد في يدو ما بقاش شاد في حتى حاجه. Et le pire, c'est qu'on est entre les deux. Maintenant, on a les valeurs. Voilà. Maintenant, on a eu la réussite des Européens ou là de l'étranger ou là on est arrivé au niveau à leur niveau. Donc on est un peu entre les deux. Et la télé, elle nous vend du rêve parce que comme t'ahna brina et du coup quand on sort à la réalité là on n'a plus rien, on n'a rien en fait. ديجا حيت ما عندناش ما بقاتش عندنا اون بون باز يعني شي حاجه ملي كتكونش مبنيه مزيان راه كطيح ولا غتبقى عاوجه لو بروبليم هو ملي كنشوف لي زوتر كولتور ديجا كيبداو من لوريجين ديالهم كيبداو حنايا التاريخ ديالنا ما عارفينوش التاريخ ما عارفينوش كنبقاو غاديين حتى كنوصلوا لي بربر قبل لي بربر شنو كان في المغرب شنو كانت الشتا حنا منين جايين شكون حنا بعدا شكون حنا Du coup, c'est pas d'où on vient. هذا هو لو بروبليم ما كايناش ما عندناش C'est normal que l'on sache pas où est-ce qu'on va. c'est peut-être ça le problème, qu'on n'a pas encore accepté cette, on va dire cette diversité qu'on a à Casablanca au Maroc. Quoi. المهم انا كتجبر لي واحد الحاجه اي فالور هيومان تقدر تمشي معاك في اي وقت في اي بلاصه Ok. اللي فالابل اي وقت سيرت ولكن كتكون صعيبه فاش تطبقها ولكن يعني إلا- لي فالور ديالك كبرتي فيها وداخله عندك ولكن ملي كتبغي تاكسبوزيها وتخدم بها مع بنادم جو بونس با كو ça va te réussir ديما جو بونس با حيت كاين بنادم اخر اللي ما كيكونش فوالا كيبارطاج با ميم فالور فوالا ميم لونتوراج كو توا دونك ولكن بنادم خصو يبقى شاد في فوالا البرانسيب ديالو بقى فوالا. شاد في البرانسيب سي سا ولكن واحد الوقيته غتجيك صعيبه en parlant de tous ces problèmes dites-moi est-ce que la jeunesse marocaine aujourd'hui elle peut endosser la responsabilité vis-à-vis de son entourage et vis-à-vis de la société. C'est la responsabilité d'aller de l'avant. واش نقدروا on peut espérer شي حاجه احسن من هاد لا جينيراسيون سي كازا عندنا كاع لي فالور باش نوليو بحال نيويورك نوليو بحال سيول نوليو بحال طوكيو نوليو بحال اي كاين الموارد البشريه كاين لو بوتونسيال كاين البوتونسيال بزاف كاين البوتونسيال ماتيير بروت كاينه خاصها تخدم ولكن حنايا في المغرب قراونا بواحد الطريقه ديال القمع من الاول كيقمعوك واخا كتكون عندك واحد ليدي ديك ليدي راه كيعاونوهاش باش بزاف. ديفلوب ولكن ما عندناش داك لو كوراج ما كاينش واحد لو كوراج اللي غادي تمشي انك غتمشي وعندك واحد ليدي ولا واحد لو بروجي وغتمشي وغدير اون اسوسياسيون وغادي توقف على داك البروجي وغادي تقولها ا اوت فوا وديفلوبي داك البروجي ما كاين مازال ما عندناش واحد الناس اللي غادي يوصلونا لهاد النيفو ما Le كاين soutien. ما كاينش واحد لو سوتيان وما كاينش ما كاينش شي جيد ولا ان ايدول ولا شي واحد اللي غادي يوصلنا لهذاك انا كيبان لي ما خصناش ما نبقاوش نتسناو في هذاك ليدول
الاحترام ما كاينش ما غاديش يكون من غير لما بيرسيتي انت اوزيتي انت باش توصل لداك الشيء. خاصكم تكونوا بزاف فوالا باش تبرسيو سميتو سينو خاص اونيتي فوالا خاص الا بغيتي دير واحد لاسوسياسيون خاص يكون عندها واحد لو بوت كي نو توش با واحد سيغتان ايكون سينو راه ما غيهرسوا لك رجليك وما غاديش تقدر تبرسي في اي حاجه واخا ما نعرفش. Eh bien, parlons de ça, hein, parlons de ces icônes, les KLSO, les critiques. كنعرفوا بزاف. On a parlé de tout ce qu'on n'avait pas, mais qu'est-ce qu'on a concrètement pour avancer? عندنا حنا C'est ça, c'est qu'on a la jeunesse. Oui. Et de quoi elle est munie cette jeunesse? Qu'est-ce qu'on a? Est-ce qu'elle a des choses dans la tête? Est-ce qu'elle voit un Maroc? وقال une jeunesse passionnée peut faire l'affaire. D'accord. Donc, qui dit passionné, c'est plus côté artiste, culture, tout ça. Oui, c'est là où ça vient du cœur, on va dire. Ah. باسيوني كتكون في كاع لي دومين ماشي غير في لا كولتور. Est-ce que vous ne remarquez pas, par contre, que au Maroc, on a des automatismes. Par exemple, voilà, tu as eu ton bac, tu vas passer les concours aux écoles, tu vas avoir ton diplôme des écoles, il faut que tu cherches un travail, après le travail vient la femme, après la femme vient, voilà. Est-ce que vous ne trouvez pas que on est un petit peu trop encadré par ce modèle, par cette peur des parents justement de ne pas réussir? effectivement لا انا درت عندي يو تي ولكن ما غاديش نخدم به. درتو غير على ود والديا غير باش فوالا يعني قالوا لي خصك يكون عندك ان ديبلوم او موان باك بلس 2 ابري دير داكشي اللي بغيتي. انا قريت اون فرانس كانت عندي لا بوسيبيليتي باش نبقى تماك وما بقيتش رجعت هنايا. علاش؟ حيت باغي نديفلوبي هذاك الشيء البروجي اللي عندي انا باغي نديفلوبيه هنا في المغرب. كانت عندي لا بوسيبيليتي جو في بارتي دو بليزيور اسوسياسيون تماك اون فرانس ديال لا دونس وداك الشيء مي ما بغيتش هذاك البروجي يبقى تما. بغيت يبدا من هنا من المغرب. ديجا في لي كومبيتيسيون تماك ما يمكنش انك غدوز بري سيليكسيون في ان باتل وغدوز ومني غادي غتلعب غتريبريزونتي المغرب. لا دوز بري سيليكسيون تماك تو ريبريزونت لا فرانس. هذا هو البروبليم. ان اوتر بروبليم ان في المغرب ما كاينينش دي اسوسياسيون ما كاينينش هاد لي كادر هاد لي زيدول اللي غيعاونوا لي دونسور ماروكان باش يمشيو يريبريزونتيو من هنا من المغرب يمشيو يريبريزونتيو المغرب اون فرانس. يعني الا بغيتي دابا لا بلوبار دي دونسور اشنو كيديروا كيخلصوا البي دافيون نجيبهم باش يمشيو يدوزوا لي بري سيليكسيون الا دازو باش يريبريزونتيو هذاك لو بيي تماك Sans aucune aide de l'État, bien sûr. بطبيعة الحال. الوغ كاين يتسناوك حتى كتربح باش كيديروا لك الدرابو ديالك. اكيد وزاك الوغ كاين ان بودجي كيخرج من لا فيديراسيون وكلشي وما كنشوفوا والو. والا اسمح لي نقطعك باسكو هي اون فيديراسيون. il y a une fédération ديال لا une fédération باش de نتفاهموا fitness. فوالا الفيتنس داخله فيها لا دونس باش نتفاهموا داخلين فيها هيب هوب اي اوتر. ومدخلها واحد خينا هو مول البالون هو اللي كيدي كلشي واني راك عارف. ولا داوك الا مشيتي وداوك كيلبسوك توني حمر وفيه نجمه خضراء وراجع مع الكاع كتحس براسك بحال معتنا. يعني on représente le Maroc bien sûr. انا في même شيت كان j'ai fait des compétitions en Europe يعني ديما ما عنديش هاد ليدي ديال انني جو ريبريزونت ان اوتر بيي ولكن ما كاينش واحد ليد من هنا خصنا نمشيو من هنايا الا بغينا خص تكون عندنا اون ايدونتيتي. يعني كنشوف هاد الوقت لي دونسور كاملين يسانسبير من لوروب من لي زيتازوني من لازي ولكن علاش ما ناخذوش ليدونتيتي ديالنا ماروكان اللي ريش اللي عندنا بزاف ديال لي دونس تراديسيونيل نقدروا نتانسبيراو منهم. عندنا بزاف ديال الحوايج اللي غادي يديونا نقدروا نمشيو بعيد نقدروا نوصلوا بحال لا جامايك اللي من الهيب هوب داروا دانس هول بحال لي زازيات اللي ديفلوباو البريك دانس بلي زار مارسيو بحال لي روس اللي ديفلوباو الكالينكا ديالهم في الهيب هوب. نقدروا حتى حنايا ناخذوا عندنا الديفيرسيتي كولتوريل اللي واعره بزاف. عندنا فوالا الكولتور الحسانيه الشلوح الرقاده جباله كاين بزاف ديال الحوايج اللي كولتور تري ريش دونك فين ما جيتي غادي عندك منين انسبير. ديجا البلاصه فين كاينين حنايا المغرب لا جيوغرافي مزيانه حدا لوروب حدا كاينه لافريك نوار حتى هي كاين بزاف ديال الحوايج. Donc, en gros, notre responsabilité à nous, c'est de se bouger et de faire bouger les choses. Et à votre avis, qu'est-ce qui pourrait vous pousser justement à ne plus justement représenter ce Maroc? Qu'est-ce qui pourrait faire vraiment dégoûter? Vu que là, on entend le constat, ça ne peut pas être pire, je pense.
je ne serai jamais dégoûté باش نريبريزونتي المغرب حيت سي مون ايدونتيتي يعني غتبقى لاصقه فيا ديما. ماشي ما غاديش تريبريزونتي المغرب غادي تبقى ديما تريبريزونتي ولكن ما حد باقيين شي وحدين اللي ينو كون ريلاسيون مع داكشي اللي كدير وهما كيديروه في دي بيرسبكتيف اخرين هذيك لا باسيون عندك كتبقى كديغرادي نورمال ديغرادا واحد الوقيته. المهم تقدر تخلي داكشي كامل ولكن المهم خص هذوك خياتنا هما اللي يتحيدوا. خصنا نحيدوهم ونجيو نشوفوا. لا خص شي واحد اللي كيعرف هذا الشيء ماشي شي واحد اللي غا مليوح لهذا الشيء كي غادي يصايق فيه بوحدو في واحد الطريق اخرى كيبانوا لي غير لو بروفي فينانسيي في داكشي. داكشي اللي كيبان ليه فوالا. Quelqu'un qui comprend les jeunes. شي واحد من Les jeunes. Oui. Dites-moi, واحد la question فيكم كي لون ديال لا كومبيت ريد بول كان فيها ماروكان جو بونس ليل زور مراكش جو بونس شي حاجه مشى كازابلانكا كومون سا سباس هذاك الولد ديجا الا جيتو تشوفوا فين كيتريني وفين كنترينيو حتى حنا معاهم ديجا سي عرفتو سيرفيس 2000 ديال سيدي عثمان اللي حدا الغون بوين كبير تماك حتى في الليل فاش كتسدوا داكشي كاينه ليداك وداكشي تماك ديك البلاصه سميتها هذيك وكاين اوطول حتى هو في اوطول في المدينه وكانوا حدانا في عين الشوق كانوا وحدين في الجامع الكبير ديال شارع القدس كاين واحد اللي جا تما كيبقاو يترينيو وكندوز تما كيبقاو يترينيو هذاك يعني ما كاينينش واحد كاينين دي صال كما كنت كنهضر معاك قبيله كاينين دي صال ولكن مسدودين ما فيهم حتى شي واحد ماشي اكسيسيبل كلشي ماشي اكسيسيبل حتى واحد يعني عندك فلوس Et c'est payant. كاين لي بايون كاين لي غير مسدود كاين ديال الدوله ومسدودين ما كيديروا فيهم حتى شي حاجه. Justement, les salles de l'État, il n'y a pas une possibilité, par exemple, de faire une demande par lettre. واش واحد اللي كيشوف كتشطح كيعايرك باقي غادي يعطيك لاكسي للصالح. لا هذا جو بونس كون كان عنده واحد الثقه في لا جونيس الا كان غيعطيه لاكسي جو بونس انا مونا حيت الا كان خلى لاكسي لبنادم كنشوفوها بحال باغ اكزومبل ان تيغا فاك في تيران السيمانه الاولى مزيان الثانيه مزيان الثالثه مزيان كطير فيه برا صافي الا خليتي اون سال فيها بيان ايكيبي واللعيبات غادي دير سيستم سونور خاصك لابد باش تسنق موسيقيته باش تسطح عليه الا خليتيها بنادم راه الا ما بقاش حاضر شي واحد ودارش واحد C'est question de confiance. لا شي ملي ما كتكون ماشي انيسيال واحد اللعيبه راه غادي تحيد هادشي. حنا عندنا في الدرب بانوات ديال الباسكيت حنا كنعرفوا كره بزاف حيدهم باش نبداو يلعبوا فيهم كره. فوالا كون كان واحد الفلوس كون كان بفلوس حتى واحد ما غيلعب فيه وغيبقى ديكور داك الشيء. ولكن شتي تكون كان بنادم حيت ملي كتكون كيسيون سيفيزم عاوتاني في الاخر ملي كتكون كتحترم واحد الحاجه فوالا غير لو ريسبي ديال دي زوتر كولتور يعني راه فوالا حنا كيديروا ان كومبلكس فيه كره فيه الباسكيت فيه الهوند هما كيردوا كلشي كره كلشي فوالا سي سا ولكن خصهم يشوفوا علاش باغ اكزومبل علاش حنا عندنا اون كولتور ديال الكره بما كنهضروا على كره علاش ما يديروش بحال لو بريزيل au pire des cas يديروا دي سونتر. J'ai envie de te dire, le Brésil, ils sont en train de crever de faim. Ils ont tout investi dans la Coupe du Monde. Donc là, tous les efforts qu'ils ont fait au Brésil, ils sont en train de se faire, de se faire voler leur argent. Et bon, ça c'est un autre sujet, mais on parlait justement du respect de ces jeunes par rapport aux infrastructures. Est-ce qu'il y a une éducation à faire par rapport à ces jeunes qui viennent exploiter, par exemple, des terrains publics ou est-ce qu'il y a une éducation qui doit commencer de l'école ou de la rue? Où est-ce qu'on doit commencer en fait le travail? داكشي كيبدا من الصغر. Ok, j'aime les parents. Voilà, من les parents ومن ليكول حتى هي. يعني حنا في لي زيكول ديالنا راه كاين ان تيران ديال الفوت ولكن ما كاينش ان بروف ديال السبور. ما كاينش بالون. ما كاينش الوقت ديال دي كور ديال الكره ولا ديال هذه ولا ديال هذه. C'est une belle métaphore pour le Maroc ça. كاين تيران ولكن ما كاينش بروف. ولكن يعني ما كتكونش واحد ما كيكونش داكشي ملموس. يعني ها هو التيران راه كنعرفوه كاملين ولكن لونكادرومون فوالا لونكادرومون باش تدخل اشنو غدير فيه. واحد كيدخل التيران كيبدا يتعلق في البارون بيان سور غادي تهرس سي نورمال. عايش انا هذيك لافار ندير عليه راه مديوره ليه ولصحابو كاملين. دونك الا ما تهلاش فيها راه واحد الوقيته ما غيلقاش فين يلعب. دونك خاصو يكون عنده واحد المينيموم ديال الوعي
اللي غيخليه يدير تما ديك التيران راه ديالو خاصو يتهلا فيه على اساس باش هو فين غيكبر داك التيران الا كان باغي ياخذ شي يدير شي كارير ولا يدير فوتبال ولا شي حاجه دونك. C'est-à-dire qu'il est plus facile d'éduquer un gamin de 5 ans qu'éduquer un jeune de 25 ans. 25 ans, c'est trop tard. 25 ans, صافي راه خاصو يتزوج هذا مش. Par contre, حنا ديالنا ما كيتزوجوش، حنا ديالنا كيهرسوا Non, mais mis à part ça, quelles recommandations, par exemple, qu'est-ce qu'on pourrait trouver comme solution concrète aujourd'hui pour justement prendre nos responsabilités et entreprendre des actions qui soient vraiment effectives et utiles pour tout le monde? Quelle est cette chose justement qui va nous pousser à avancer? À mon avis, c'est la responsabilité. Par rapport à notre Par rapport à notre ville, par rapport à nos valeurs, par rapport à nos droits, par rapport à tout, par rapport à notre vie à Casablanca, moi je trouve. D'accord. Mais aussi, c'est comment faire pour se faire réconcilier ces deux strates sociales, parce qu'il y a des gens qui ont un peu de moyens. Moi, je vois ça juste à travers les compétitions de surf. C'est une seule personne en fait qui est plus ou moins démunie, qui a des moyens plutôt limités. C'était Brahim Iddouche, et il a quand même mis une petite dizaine d'années pour percer. À côté, on a des jeunes qui ont plus ou moins des moyens, qui sont aujourd'hui champions du monde junior de surf et tout ça. Donc, comment faire justement? Est-ce que les uns doivent aider les autres ou il faut mettre des associations? Comment mettre en place tout ça? La réconciliation maintenant. ما كاينش عندنا دي اسوسياسيون في المغرب بزاف ولا كاينين مي ما عرفتش ديال ما كيهتموش بلي جون بواحد لا مانيير كوريكت افري دير ما كاينش ديك فوالا ما عرفتش كيفاش نشرحها مي كاينين دي اسوسياسيون مي ما كيديروش الخدمه ديالهم يعني كاينين دي اكتيفيتي مي دوك لي اكتيفيتي لي جون اللي كيديروهم اللي كيونكادريو دوك لي اكتيفيتي ما عندهمش لو نيفو ما عندهمش ne sont pas formés pour faire ça يعني لي بروبليم راه خصنا نرجعوا لوريجين ديال لو بروبليم يعني بزاف ديال الحوايج ديجا هادوك لي فورماتور ne sont pas formés. C'est normal. Tu veux rajouter quelque chose? لا شنو قال نيت هو على بحال لي زاكتيفيتي ديال لي اسوسياسيون كتلقاه ديجا هو ماشي انيسيال داكشي اللي بغا يخدم فيه وكيخدم فيه ماشي كاع الدومين ماشي هو الدومين فوالا بان لي ستار في داك الدومين كيمشي ليه فوالا وكتبقى ديما لا سيتوياسيون غادا كديغرادا إذا وصلت الأمور إلى غير أهلها فانتظر الساعة سي صا. يا هذاك. Ça va être dur à traduire tout ça. En tout cas, merci à tous. Merci à Zakaria Rochdi, merci à Amin Moussaoudi. On était en présence de 12 invités danseurs. On leur souhaite beaucoup de courage, une bonne continuation pour la suite. Ce débat maintenant prend fin et je remercie aussi mes deux chroniqueurs, Kauchar Rafa et Hachim Tijani, pour leur participation. On va se quitter maintenant avec une composition 100% comme Supienne et au revoir à une prochaine édition de Nadak.